حافظ لودن میں تھی سبحان اللہ ماشاءاللہ قاری صاحب اللہ کو جزائے خیر انشاءاللہ ماشاءاللہ وَلَقَدْ بَوَّأْنَا بَنِي إِسْرَائِيلَ انہوں نے پوچھو کتنا پڑھے گا مکمل بولے گا یا ہٹھا بولے گا مسا پڑھے گا آیت پوری آیت دسیو ہاں آیت پوری پڑھو قل يا أيها الناس إن كنتم في شك من ديني فلا أعبد الذين تعبدون من دون الله أعوذ بالله من الشيطان الرجيم سورة اليونس مكية آیت 109 رکو 11 سورة نمبر 10 منزل نمبر 83 بارہ نمبر 11 بسم الله الرحمن الرحيم قل يا أيها الناس إن كنتم في شك من ديني فلا أعبد الذين تعبدون من دون الله ولكن أعبد الله الذي يتوفاكم وأمرت أن أكون من المؤمنين. ما شاء الله ما شاء الله سبحان الله ما شاء الله قرآن پڑھنا تا پھر ایک آیت تا پچھوس بھی قرآن کی مکمل مکمل الحمدللہ ماشاءاللہ ماشاءاللہ ہر کے وری جو قرآن کا پوری عربی جو اڑا ذہن چوگا عربی جو زبردست مفتی تھی کہ دین جو فارسی پڑھے پہ الحمدللہ منزل بدائے میں فارسی پڑھے. بسم اللہ الرحمن الرحیم. یوم تشہد علیہم السنتہم وایدیہم وارجلہم بما کانوا یعملون. أعوذ بالله من الشيطان الرجيم. سورة النور مدنية آیت 4 رکو 6 سورة نمبر 24 منزل نمبر 85 پارہ نمبر 8. بسم الله الرحمن الرحيم. يوم تشهد عليهم ألسنتهم وأيديهم وأرجلهم بما كانوا يعملون. يومئذ يوفيهم الله دينهم الحق ويعلمون أن الله هو الحق المبين. الخبيثات للخبيثين بسم الله الرحمن الرحيم. قل من يرزقكم من السماء والأرض أمن يملك السمع والأبصار ومن يخرج الحي من الميت. أعوذ بالله من الشيطان الرجيم. سورة اليونس مكية آیت 109 رکو 11 سورة نمبر 10 منزل نمبر 23 بارہ نمبر 11. بسم الله الرحمن الرحيم. قل من يرزقكم من السماء والأرض أمن يملك السمع والأبصار ومن يخرج الحي من الميت ومخرج الميت من الحي ذلكم الله فأنا تؤفكون. ما شاء الله ما شاء الله سبحان الله ما شاء الله. دیکھیں پہلا حافظ تیار کرو وہ موضوع تھی قرآن کے خبر کر قرآن ادا سے دیتا دعا سے ماشاءاللہ میں تو پڑھائی دے ٹھیک ہے ماشاءاللہ دعا ہے کہ قرآن اس فکر حافظ سندھ پوری میں کو تو